فون کیتا، میکوں کوئی تاں طریقہ ݙسو، کہیں طریقے میں ایکوں چھوڑاں۔ میں اوکوں آکھیا، بھئی پروفیسر صاحب، میکوں اے ݙسو کہ تہاکوں اگر پتہ ہووے کہ تہاݙی اماں نیڑے کھڑی ہے، تاں جو کجھ ݙیہدے وے اپݨی اماں دے سامݨے ݙیکھ گھنسو؟ اوں آکھیا، کیہو جئی ڳالھ کریندے وے، اماں دے سامݨے میں کیویں بے حیائی ݙیکھ سڳداں؟ میں آکھیا، اگر تہاݙے ابا جی سامݨے کھڑے ہوون نال، کیا اپݨے والد صاحب دے سامݨے او کجھ ݙیکھ گھنسو؟ انہاں آکھیا، والد صاحب دے سامݨے میں کیویں ݙیکھ سڳداں؟ میں آکھیا، تہاݙا شاگرد، اگر تساں ٻیٹھے ہو نال، اگر امتحان گھندے پئے ہو، ممتحن ہو، ایگزامینر ہو، تاں شاگرد تریجھی چوتھی کلاس آلا، ایف ایس سی آلا، ایف اے آلا، او وی نقل نہیں کریندا کہ استاد صاحب سامݨے کھڑے۔ جیلے تساں سائیڈ تے لڳے ویندے ہو، ݙوجھی رو دے اندر، وت او نال آلے کول پچھدا بھئی ہݨ میکوں استاد نہیں ݙیہدا پیا۔ اگر استاد کھڑا ہووے، ٻچہ نقل نہیں مریندا۔ اگر والد کھڑا ہووے، تساں او بے حیائی نہیں وے ݙیکھ سڳدے۔ اگر والدہ کھڑی ہووے، بے حیائی نہیں وے ݙیکھ سڳدے۔ تے رب کیا آہدا ہے؟ نحن اقرب الیہ من حبل الورید۔ اے بندے، میں تیری شہ رگ توں وی زیادہ قریب ہاں۔ یعنی یقین ہووے ماں قریب ہے، نہیں ݙیکھ سڳدے۔ یقین ہووے باپ قریب ہے، نہیں ݙیکھ سڳدے۔ تے ایندا مطلب ہے ساݙا یقین کونی کہ رب وی ساݙی شہ رگ توں زیادہ قریب ہے۔ اگر یقین ہووے کہ رب واقعی شہ رگ توں زیادہ قریب ہے، تو ساݙے احوال بدل ونڄن، ساݙے انداز بدل ونڄن، ساݙی غفلت دور تھی ونڄے، ساݙی کسل اور سستی اور کاہلی دور تھی ونڄے۔ ساکوں یقین کامل ہووے کہ رب تعالیٰ ساݙی شہ رگ توں زیادہ قریب ہے اور اساں اپݨے رب کوں حساب ݙیوݨا ہے۔ حضرات محترم، حضور اے سارے احوال ݙسا ݙتے ہن کہ